Kêliyên VIP jene xelk yanî gelek. Xwedê مانند که هی هی ساده دبت کلیپ 8000 دبت و یه هیچ دبت 2 میلیون و 3 میلیون یه هی چوی تقریبا حتی 13 ورقه 14 ورقه بس کلیه چوین الویره. خودی مرن دست خودی ده بجا پتر نوکه بید جارو بید او مرن دست خودی ده. جارا پتر خلک پتر یعنی داخوازی سر چه جوره برکی هبی؟ خودی اغلبیه مرمره یت اوید گران بها و کامل مرمر و زیارت اوید وصا. ما چند جورین کلیا هنه و اگر بحثی نرخ وان؟ خودی ما هی ما گرانیت هی ما اسپیه هی کمال پاشا هی ما قالك نوعا بس اوید گنجوی کلی رصارف بن اسپیه و یه رشوت کسکیت گرانیت. باشا ما ام بجین کلین وی آی پی جنه خلک یعنی گلک. خودی مانند که هی هی ساده دبت کلیپ 8000 دبت و یه هیچ دبت 2 میلیون و 3 میلیون یه هی چوی تقریبا حتی 13 ورقه 14 ورقه بس کلیه چوین الویره. باشا بجیم جهه و تا که جهه جهه کلیا کو 24 ساعت وکی کس جیل بر نینه. خودی ما گله و مرمر ما کی دبت اره خودی. باشا خلک چه جارا کلی برینه یا اندازینه الویره؟ خود یه هی یه بری یه بیر کری پارا بداتی هات یا و یه هی یه خوب بیر کری هنات یا و اوجی هی. باشه نوکه داخوازی سر چه جوره کله کت نوکه؟ خود حالیاً ظروف یه هی ارزان بد یه هی گران بد سر داخوازی های چون ظروف نوکه ندرستن راتب نینه تشتی وصا. تا گفت جارا پتر مرن زورتر بی اگر چه بی؟ خود یا که اگر الوناسخیا بوریا و کرونا بو بری کرونا داعش بون سبب که اوه بو.